فالمهم الحياة يعني ما بالطريقة، يعني هل انا شايف انه ال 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 اللي هو community بتاع نوير وصل عليه. الحياة هو حسابات. طول ما انه يعني يكون في حاجة غلط مثلا، الناس يقعدوا، الناس يدرس الكلام ده كويس، الناس تدرس الكلام، والناس يعملوا حاجة اللي كويس. يعني الليلة ما الليلة يا اخي ما ممكن انا كبشير بشير يعني اقعد اتفرج لاهلي مثلا النوير قاعدين يموتوا كلام زول واحد. انا كنويراي مثلا، يلا كان انا يعني مثلا Equatorians، انا بعين نفسي كده، انا زول بقيت يعني وصلت للمرحلة بتاعت عبودية في دولة جنوب السودان. ليه انا قاعد اقول الكلام ده؟ احنا ك Equatorian احنا بقينا عبيد، عبيد number 1 في جنوب السودان. شوف المسخره كويس، المسخره ساكت بس بتاع دينادا، بتاع دينادا اسمه هناك ده بقول لهم no يا اخي اسمه منو؟ قاعد ترمي راسي يا اخي. مايك مارتين إيليا. شوف المسخره بتاع مارتين إيليا. يعني مارتين إيليا وصل على مرحلة بتاعت انه يعني قاعد يتاجر بقبيله كامل، بتاجر بقبيله. يعني الليلة مارتين إيليا لومورو بتاجر بقبيله يا جماعة. يعني الزول ده انا ما قادر افهم، الزول ده هو شيطان، هو زول مثلا عنده مشكلة في الراس، هو مثلا مشكلته شنو يا جماعة؟ في جوبا ده اكتر قبيلة، اكتر قبيلة على الدرة، على الدرة كويس، اكبر قبيلة على الدرة ب ب ب بالاسم شنو ده؟ بالعدديه كبير كويس. ده قبيلة ده فوجلو، فوجلو ده يا جماعة الناس زي الدين كبادة يكتل فيهم من 200 you know الدين بدا يكتل في قبيلة فوجلو ده من سنة كم؟ الليلة يجيك زول زي مارتين إيليا يتاجر، يتاجر بقبيلة تفوجلو كله كده وراك حاجات دينكا. ده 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 ده, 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 ده من حاجة أنا يعني كبشير أنا ما بتفق بوك خالص. ليه؟ لأنه الليلة عندنا leaders كتار اللي بعدين ياكلوا مدينكا كويس، لكن أكل بتاع مدينكا، أكل بتاع تومون مدينكا ما بينه أكل تا مثلا تا إنه أنت بقى كده كده تاجر بقبيلة، أنت بقى دار ودي قبيلة تاكل كله you know انت بقى كشجع قبيلة ده كله كده يكون مع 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 دينكا. انت بقى تجيبوا دينكا، انت تجيبوا دينكا كده جاكونا انا دينكا سيادهم بلد، انا سيادهم دينكا، انا سيدنا دينكا سيادهم بلد. يلا جابي قدرت ناس نوير، يلا جابي قدرت ناس إيكوتوريا. يا جماعة الناس كده كافوا من ربنا سيئة كده، لأن ربنا ده هو قاعد الناس. أنا ما رديت نوتا تما، أنا ما رديت نوتا قروس. ال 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 البيجا تاك انت بيجا در بيو اهل تاكي برا، انت كتاجر باهل تاكي عشان تقدر اكله، عشان تقدر جيني في سلطة. This is one of the shameful thing I never see from the Martin Elia Lomoro and the community of Pojulu. They don't even want to talk about that. يا اخي حرام عليكم يا جماعة. ده بقى ما ده بقى ما بقول له ذاته، ده بقى هنا ده يعني ده بقى ما يعني يعني أصلا جرانا هذه مثلا جرانا كلم مثلا إنت كل مثلا يعني جرانا كلم شنو ذات فوجلو ذات. هل أنا بشير بشير ترى أنا بناكل ذات جرانا حفلة تفوجلو ولا أندر جري في محل تفوجلو برنامج تفوجلو أنا ده بشير بشير على أنا كانوا ده. Community they wanna react. Okay? Community they wanna talk about this stuff. يا shame on us والله جت. أنا Equatorian ولا we get to the level أنا بقينا كلاب عديل كده. كلاب بمعنى كلاب. كويس؟ كلاب بمعنى كلاب. يعني أدو ده الله بقى زول كويس. أدو ده أدو تانا دينكا ده الله بقى قال ده ناس الكويسين. أدو تانا دينكا يا جماعة قال ده بقى ناس كويسين. يعني علينا زول، يعني علينا زول، يعني ناس، يعني انا ما اعرف how I can put it. يعني بقى انت بقى كيبو ادو تاكي instead انت ذاته افرض ما في حاجه بليميتا عشان انت بقينا مع ادو ده. يا جماعه community، يا جماعه ناس، people has to think about what I'm talking about it. I don't know if I curse, if I do something wrong, may God maybe to punish me. لكن I'm just here in public كويس as a counseling, I'm as a counseling and أنا أكيد منا حاجة كويس. أنا أكيد منا حاجة كويس لل community تاعنا. أنا أكيد منا يكون في تغيير في قلوبنا أنا كده، وبعدين تاعنا زي ما كان أبوهات تاعنا ديل أمون كان يعني جدي أمون هكذا حلو مشاكلات كتير تابلت، شفت كيف؟ لكن الليلة أنا كانوا بقى يعني حاجة ده بقى صعب. يعني اوقات ناس اسمه شنو ده، ناس علي بطلة، اوقات ناس ايابا ماكليلي، اوقات ناس ناس اليابا سرور، يعني نازل خلاص امون انتهى. يعني خلاص امون بس حاجه لا امون امون للكوتورة ده و that's it، ما اكتر من كده يعني. كويس؟ لكن انا برضو بكلم shame on us. انا برضو ليه الان انا بكلم shame on us؟ لانه ده ما طبيعي اللي انا افرض بيانه انه انا وصل لمرحله بقى انا يعني عندنا يعني حب ان كهيبو يعني ادو تنا يعني ادو الجري كاتل انا ده، يعني هو ادو العظيم، هو ادو ال deserve، هو ادو الما ادو ذاته اصلا. ده ما بقول له استعمار هذا في بلد. هل ده ما بقول له استعمار؟ كان ده ما بقول له استعمار، ده بينادوا شنو؟ بيكلموا قال ده شنو ذات؟ كويس؟ بيكلم ده شنو؟ بيكلموا ده شنو؟ يعني مواطن مواطن ساكت او كرة ولا تعليا الامور. يعني انا ما اعرف what I can say، لكن يعني واحد كانوا this is one of the shameful thing. والإيكوتيرا كامل فوقه ده، Equatoria will never be blessing again and Equatoria will never be like they used to it. ليه؟ لأنه أنا بقى كيبو أدو، يعني زول الكي قاتلوا ده كيبو، لكن أخوه الكي ودي رسالة قال يا لو كده ألتن كامل ده ما كويس، ده أدو. يعني ده معناه ده ذاته يعني ذاته ربنا ذاته غضبان من أنا، غضبان من أنا، لأنه أنا حاجة لأنه فرض بعمله أنا كانوا حاجات أنا فرض بعمله ده حاجات الما كويس، حاجات اللي أنا بعمله، أنا بعمل حاجات المارتينيليا كامله. أنا براما دينكا، دينكا الكي نيكو ناس، دينكا الكي كسب حاجات ناس، دينكا الكي شيل أراضي ناس، دينكا الكي قتلوا ناس، دينكا زي ناس، ده ناس قرن نحيبه. ده طبعا حاجة ما حصل في تاريخ إيكوتوريا، لكن حاجة علينا خلاص حاجة روزلو لأنه في جنوب ده أمون نسيت ذاته وجه تومون السيبامون جاني جاني كاتولو ده شنو ذاك. يعني في جنوب نسيتو كاتولو الجاني حاصل من زمان ده تعرض ده في جنوب ده أمون نسيت حاجات ده كله. ليه؟ عشان مارتينيليا. ليه؟ عشان مارتينيليا زول ما دينكا، لأنه عبد لدينكا، هو لازم بيشيلوا قبيلة في جنوب كله يكون عبد لدينكا. فأنا I feel sorry, I feel sorry ما because I have to be for Julu، لكن it's just too embarrassed, it's too embarrassment انه مثلا يعني ناس بوصلوا لمرحله زي ده، ناس بوصلوا لمرحله تاع انه عليلا مارتينيليا بقى كي جورو كي جيبوا كي جيبوا دينكا جا community. ده حاجه ما زال في تاريخ ايكوتوريا. تاريخ ايكوتوريا يا قريبات ناس منداري celebrate حاجات تومون، لكن منداري ما وصل لمرحلة ده بقى دين كي جيبوا دينكا كي جو نسو حاجات تا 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 culture ده بقول له culture، tradition، culture، tradition، culture ده ما عنده اي علاقة باي قبيلة تاني، لانه ده قبيلة تاكي كي يعني كي احتفل culture تومون، عادات تقاليد تومون. كويس، انا دير الناس عرفوا ده من 200. When was that؟ دينكا ازمي تكون يا ناس فجلو في برنامج تومون، قال كده دال تكون الابو، دال تكون غونا، دال تكون جيني مناسنا ده 200. دينكا ازمي تكون كده تكون ناس فجلو دل ده 200. دينكا ازمي تكون برنامج تومون ده 200. دينكا بور ازمي تكون في بور ده 200. دينكا الياب ازمي تكون في الياب ده 200. دينكا جورتون ولا شنو مار ازمي تكون جتا كون احتفل مامون حاجات تومون تا دينكا. People، people، people غير خلاص، عالم بقى غيره. يعني ادو ده هو يا بقى انسان عزيز، يعني ده عبودية علينا ده كل فوق عندنا وصل فوق في كوتوريا على مراحل بطال شديد. شفت كيف؟ يا كمان يا ناس وانيجا هناك، اي وتاني ناس بنو منو هناك، يعني حاجة كده انا بستغرب شديد، وده ما من طبيعتنا. لكن طبعا واحد بعمل شنو؟ لو بقى ناس عندنا كبار كامل كده معناها خلاص اجري برنامج ده انتهى، معناها برنامج ده انتهى. انه we are not longer Equatorian again. ده ما Equatorian تا زمان ده تاني anymore. ده بقى Equatorian تا مصالح، ده Equatorian تا business، ده Equatorian الكنوم ال ال الكاكل دوم تا كونا تاتو، ده Equatorian الكالا سود فونغوت تا دينكا، ده Equatorian البيغا يعني كيهبو دينكا من موتو تاتو منزاتو. يعني انت باكر موت انت كيبو زول الكي كاتلو الكي كاتوليتا اكتر من زول الزاتو ولا كاتوليتا ولا عنده ميتا برنامج. انت كاكرا زول ده انت كنا ورا حاجات الما كويس. يا جماعه، انا وصلنا لغناء بتاع دينه خلاص، يعني الدنيا ده انا بقى كده اكل في يعني ده بقول له شيء، انا ما اعرف، انا ذات انا ما اعرف ذات what I can say، لكن ده بقى يعني ده عبودية على مرحلة تا انه ذاته يعني ما بقدر ونسو ذاته تاني، ما بقدر ونسو بونسو فوق كيف بيتكلم فوق شنو؟ ده شنو يا ونسو تاني؟ ها سجل حاجات الواحد كانوا معانا، ده واحد كلم بس كده، واحد جا كده بس راسل رسالة كده، بس راسل رسالة بسيط لأكونا كان سي في رجال في شباب تفجلو اندر جتا كون جراس ما فيديو ده جتا كون جري جن تاكون جن تاكون بعدين تاكون بسيط كده بس جتا جن برا كده جتا تاكون جدا رجع ورا سيا كده، رجع ذاكرة تاكون ورا سيا كده. يعني إتا كون دفر إتا كون كيهبو ده شنو البسي بتاكون بيهبو دينكا الجن كاتول تاكون من سنة كم يا جماعة؟ سنان كان من ده كل انت في جسم بلاد فجلو، ها قبيلة فجلو ده من قبيلة جهجهو دينكا تل كره نازل الحياة يا جماعة. لكن الليلة أنا من كانوا بقى في happiness في join في حاجة بقول له join groups، ها join full ده أنا بقى أنا جرا it make me so sad، وأنا ذاته طول عمري أنا ما حيكون يعني مرتبك حاجة الحاصل ده. ليه؟ لأنه أنا لما كيجا في ناحية community جرى community افرض جرى قوم فوق جرى انا ده عندنا نعرف culture تاعنا ده. طبعا ده حاجات انا جرى عملوا من زمان، وانا متذكر مين الناس كان في جوبا كله قبائلنا ده لما كرة اسمه شنو ده كرة عمل اسمه شنو ده ده بقول له شنو ده تحتفل احتفالات تومن من عنده ايه علاقة بقبيل بقبائل تانيين. كويس، عندنا culture ده، culture ده كيمثل عنا كله، كيمثل عنا كله، وفي نفس الوقت ما عنده اي علاقة باي زول غريب، لان ده بيقولوا culture ده، culture ده، okay، culture ده is حاجة اللي بيمثلني انا وإيتا ومنو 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 انك Equatorians. لكن انا بستغرب ان الله culture ده تقبل جنة ايكوتوريا بقى culture ده المخلط مع دينكا. يعني معناه انه ده شنو؟ بس ده كلام قروس، ده بس كلام قروس. لا يا جماعه، كايتو انا ما اعرف انا بكلم شنو، لكن كايتو ده طبعا يعني حاجة اللي انا عندي بس بسيط، انا داير اقدمه لاخوانا تاعي قدام ناسما، انه بينه انا بصراحة كبصير بصير يعني ده لو انا بكلم والله والله كسارة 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 تربية، كسارة ولده، كسارة اي حاجة، لان ده بقى ده ما leadership. ده بقول له ذاته يعني ده beyond leadership، لانه leadership ده انا بعرفه starting from home. لو بقى زول لو بقى ناس بيت كله بقى معرسين تا دينكا، ده ما بلاش، لان ما كان بقى معرسين تا مندكورو. ايش معنى مندكورو؟ يعني ليه مندكورو المامول؟ لان حاجات